عزیزان محترم، گوستگیں جمعہ انت، حضور اقدس صلی اللہ علیہ وسلم ءِ سیرت مبارکہ ءِ زندگی ءِ شہ نبوت ءَ و دیم ءِ تقریباً اکثر حصہ بیان بو۔ نبی علیہ الصلوۃ والسلام ءِ عمر مبارک تقریباً 35 سال ات۔ شہ نبوت ءَ و 5 سال دیم بیت اللہ شریف ءِ تعمیر بو، خانہ کعبہ۔ اور چونکہ آئی تعمیر ءِ تہا ہمے اعلان بوتت کہ اللہ تبارک و تعالی ءِ ذات پاک انت، ہمے وڑ آئی گس پاک انت، لہذا آئی گس ءِ تعمیر ءِ تہا حرامیں پیسہ خرچ مہ بیت۔ تو شمے وجہ آوان ءِ وسائل کم اتم، پیسہ کم اتم، بیت اللہ شریف ءِ پورا تعمیر کنگ آوان ءِ وس و گنجائش ءِ تہا نہ ات۔ تو یک حصہ، یک نیمگے ءَ بیت اللہ شریف ءِ آ گونڈ کرتن اور ہما جاگہ حطیم گوشگ بی۔ گو بیت اللہ شریف ءَ ٹچ ءَ یک نیم دائرہ انت، یک صورتے اس جوڑ انت، گونڈیں دیوالے، آئرا حطیم گوشگ بی۔ حطیم شمے وجہ گوشنت کہ شہ خانہ کعبہ شریف ءَ آ کاٹ کنگ بوتا۔ انچو بیت اللہ شریف ءِ حصہ آتا۔ تو ایشی تہا ہم اللہ تبارک و تعالی یک مزنیں حکمت، فضل و کرم مسلمانانی سرا کہ ہما مسلمان غریب طبقہ کہ آ اینکا وس و گنجائش نہ دارنت، اینکا آوانی اثر رسوخ نے کہ آ تا بیت اللہ شریف ءَ سر بینت، آئی تہا نماز ادا کنن، نفل بوانن، اللہ تبارک و تعالی آوان خاطر ہمے جاگہ مختص کو۔ نون ہر کسے کہ حطیم شریف ءِ تہا نماز وانی، چوب گو آ بیت اللہ شریف ءِ تہا، خانہ کعبہ ءِ تہا نماز وانی۔ تو یہ اللہ تبارک و تعالی ءِ فضل و احسان بو، اللہ پاک ہمارا شمارا مچن و دا نماز وانگ ءِ سعادت نصیب کن۔ اور دومی این تقریباً شہ نبوت تا و دیم یک دگہ واقعہ بو، حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالی عنہ ءِ۔ حضرت زید ابن حارث یہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ غلام ات۔ اصل ءِ تہا یہ یمن ءِ مردمے ات۔ یمن ءِ تہا ایشانی گو دگہ قومے ءَ دشمنی ات۔ ایشی ماس شہ جتائیں قومے ات، پس شہ جتائیں قومے ات، تو دشمنی ہمے ہر دوئیں قومانی درمیان ات۔ جاہلیت ءِ زمانگ ات اور جہالت وتی انتہا ءَ سر ات کہ یک واری حضرت زید ءِ ماس آئرا زرت آورت وتی پس ءِ گسا، تو ہمدا زید ءِ جند ءِ ماما، باز روایت انت ہمے وڑ ءَ کیت کہ آئی جند ءِ ماما شے وجہ آئرا زرتن با کرتن غلام ءِ حیثیت ءَ کہ پچے آئی پس شمئے دشمنیں قوم ءَ انت۔ اور باز روایت انت اے وڑ ءَ کیت کہ حضرت زید ءِ ماس آئرا زرت آورت وتی پس ءِ گسا، ہمدا ڈاکوانی یک قافلہ یا دزانی ہمے زاگا شہ گس ءِ دیما برتن اور آئرا با کرتن غلام ءِ حیثیت ءَ۔ تو حضرت زید ابن حارث رضی اللہ تعالی عنہ بحیثیت غلام با بو۔ اور پدا مکہ مکرمہ ءِ تہا یک بازارے ات زمانہ جاہلیت ءِ تہا کہ آئرا عکاظ گوشگ بو، بازارے ات۔ اور سالانہ آئی تہا میلہ لگت، یک قسم سیلے لگت کہ ہما وقتا چیز آئی تہا باز با بو، شاعر کاتنت ہمودا وتی شعراں وانتنت، کسے را مالداری ءِ چیزے ات، غلام اتنت، آورت ہمودا بازار ءِ تہا با کرتنت۔ تو حضرت زید رضی اللہ تعالی عنہ ہمودا با بو اور آئرا گت حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ءِ برازاک حضرت حکیم ابن حزام۔ حضرت حکیم ابن حزام یہ حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ءِ برازاک انت۔ حضرت خدیجہ ءِ پس ءِ نام خویلد انت اور خویلد ءِ براس ءِ نام حزام انت۔ یہ حزام ءِ زاگ حکیم ات اور ایشی تذکرہ دیما ہم سیرت ءِ تہا کیت انشاءاللہ۔ باز پدا مسلمان بو۔ غزوہ بدر ءِ تہا یہ گو کافران یک جاگہ جنگ کو مسلمانانی خلاف ءَ، تقریباً احد ءِ تہا ہم ہمے وڑ شریک بو، مسلمان نہ ات، پدا مسلمان بو۔ تو حضرت حکیم ابن حزام یہ حضرت زید ءَ پہ با گت اور دات وتی ترو ءَ حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ءَ بطور تحفہ داتے۔ اور پدا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام گو حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نکاح کو تو حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہمے غلام حضرت زید ابن حارثہ نبی علیہ الصلوۃ والسلام دات کہ غلام تزو۔ تو حضرت زید ابن حارث گو نبی علیہ الصلوۃ والسلام یک جاگہ تو نبی علیہ الصلوۃ والسلام غلام تا دپسے پریشان بو، دی زاگ نی زیان بوتا۔ زاگ ءِ خاطرا پٹے تے دا شت، آ دا شت۔ تو یک واری یک قافلہ بنو کلب ءِ مردم آتزن حج ءِ خاطرا مکہ مکرمہ، ہمدا حضرت زید رضی اللہ تعالی عنہ دیستن۔ تو حضرت زید رضی اللہ تعالی عنہ سوچ کرتن تو را شاہی نشانی گتن، اشان معلوم بو کہ حارث زاگ انت۔ تو یہ قافلہ بنو کلب واپس شت یمن ءَ شہ حج ءَ و پد ہمودا حارث ءَ دیستنت اور آئرا گوشتنت کہ اما تی زاگا دیستان مکہ شہر ءِ تا ہمودا غلامے جوڑ انت۔ تو اول سرا آئرا ہچ یقین نیات کہ انکہ وقت من پوتی زاگے خاطرا پٹین نی زاگ ودی نبی۔ تو اول سرا نشانی سوچ کو کہ شما ای لاتیں نشانی گوشت اگہ شما زانت نی زاگ انت۔ تو یہ بنو کلب والا ای لاتیں نشانی گوشتن۔ نون حارث ءَ یقین بو کہ امنی زاگ حضرت زید رضی اللہ تعالی عنہ انت۔ تو وتی براس ءَ کعب ءَ، حارث وتی براس کعب ءَ حضرت زید ناکو ءَ زرت آت مکہ مکرمہ ءِ نیمگا۔ وقتے آت مکہ مکرمہ ءَ سر بو، نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ ملاقات کو اور نبی علیہ الصلوۃ والسلام ءَ گوشت، اے عبداللہ ءِ زاگ، اے عبدالمطلب ءِ نواسگ، اے شاہزادگ، اے قریش والان، شما غریبان کمک ءَ کنت، شما گوں مسافران جوانی ءَ کنت۔ من یک مسافرے اوں، شہ ڈن ءَ آتوں، نی زاگ شمئے دا بطور غلام اڈ کنت۔ اور من شمارا ہمیشہ گوشین کہ آ غلامے نہ انت، آئرا شمئے دیما دزتان برتان غلام جوڑ کرتان۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام گوشتے کہ تی مسئلہ صرف ہمیش یا دگہ مسئلہ ترا ہم است؟ تو حارث گوشتے من صرف پمے مسئلہ خاطر آتون اور من ترا تی جندے دپ ءِ قیمت ءِ پیشکش کنین، ہر چنکہ تا گوشے زید خاطر من ہمانکہ ترا قیمت دین مگم نی زاگا واپس نہ دے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام ہما وقت ہم گو دومی ءِ تعاون کنگ ءِ خاطر ہر وقت تیار ات۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ من شمئے دیما یک پیشکشے کلین کہ من زید ءَ توار کنین اور زید ءَ سوج کنین۔ اگر گوشما اکات، من ششما قیمت نگرین، شمئے زاگ برتے۔ اگر گوشما نیات، منی ادا اڈ کو، گڑا من آئرا زبردستی ہم دیم دات نہ کنی کہ من زبردستی گوشی نہ تبرگ وتی پسا۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت زید ابن حارث رضی اللہ تعالی عنہ توار کو اور سوج کرتے کہ یہ دوئین مردمان درست کنے۔ تو حضرت زید رضی اللہ تعالی عنہ فرمائیں، دان من اشان زانین، یکے منی پس انت، یکے ناکو انت۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ آتاں پتی پدا، من نون ترا اختیار دئین، تی جندئے مرضی انت، اگر روئے گو وتی پسا گو وتی ناکوا، تہ شت کنے، شمنی نیمگا ترا اجازت ایں۔ اگر اڈ کنے تو من ترا زبردستی دیم نہ دئین، گو من اڈ کن۔ اور اے وقت ءِ تا حضرت زید رضی اللہ تعالی عنہ ءِ عمر تقریباً 20 سال ات۔ اور 20 سال ءِ تا مردم جوان سرپد ابی، پوہ ابی، اور آ وتی اختیار ہم داری قانونی حساب ءَ۔ اور آ وقت چونکہ ہچ قانون نہ، شہ اسلام ءَ دیم ءِ گپے۔ تو حضرت زید رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ من گوتا اڈ کنی، من گوتی پسا و ناکوا نہ رہی۔ پس ءِ مالا خوش بوتنت کہ محمد امئے دیما یک انچین اختیار اشتا کہ آ تو فطری ان گپے کہ زاگ گوتی پسا رو۔ لیکن وقتے وتی جند ءِ زاگ ءِ گپ ءَ اشکتن کہ امئے زاگ گوما تیار نہ انت، ایشی سرا پریشان بوتن۔ پچے اے یک غیر فطری ان گپے کہ یک زاگے وتی پسا گندی گوتی پسا مر رو۔ تو آ گوشتن حضرت زید پس گو افسوس انت تی سرا کہ من تی پس ان، یہ ناکو انت، اما آتان تی پدا اور تہ گوں ما تیار نہ وئے، ادا غلامی حیثیت ءَ نشتگ ئے۔ تو حضرت زید رضی اللہ تعالی عنہ یک تاریخی ان گپے ہمدا کو کہ من یہ شخص ءِ مقابلہ پورے دنیا الگ ءِ خاطرہ تیار ہوں۔ یعنی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خاطرہ من پورے دنیا اکلین گویشی اڈ کنی۔ اور یشی غلامی شہ دنیا ءِ ہزارین آزادیان، شہ دنیا ءِ صدین شہنشاہی و بادشاہیان من ترجیح دئین ایشی غلامی ءَ۔ چونکہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کمالات اندیشت، اوصاف اندیشت، نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ اخلاق ءَ دیستت، کردار ءَ دیستت، گوں آئی برتاؤ ءَ دیستت کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم گوں من چے وڑا برتاؤ کنت۔ نبی علیہ الصلوۃ والسلام آئرا ہمے پورے وقت ءِ تہا غلام ءِ نظر ءَ یال نہ کرتے۔ تو شے وجہ گوں نبی کریم علیہ الصلوۃ والسلام آٹ کو۔ پدا نبی علیہ الصلوۃ والسلام شت خانہ کعبہ ءِ دا، غالباً حجر اسود ءِ نیمگا، اور اعلان کو پورا مکہ ءِ تا کہ اے مکہ والاں، شما گوش دارت، شہ مروچ و باندا زید من محمد ءِ زاگ انت، نی غلام نئے۔ تو وقت یہ اعلان ءَ دیستن، حضرت زید ءِ پس حارث اور آئی ناکو کعب آ ہم باز خوش بوتن کہ امئے زاگ ادا یک غلام ءِ حیثیت ءَ اڈ نہ کن، بلکہ آئرا یک انچین جوانین مالکے رستہ کہ آئی پورا خیالداری ءَ کن۔ نون آ خوش بوتن، واپس شتن۔ اور شمے وجہ پدا حضرت زید رضی اللہ تعالی عنہ ءَ مکہ والا اور قریش آئرا نہ گوشتن زید ابن حارث، یعنی حارث ءِ زاگ زید، بلکہ آوا گوشتن زید ابن محمد، محمد ءِ زاگ زید۔ اور پدا پورا مشہور ات، زید ابن محمد آئرا توار کرتن کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ زاگ انت۔ اور پدا جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام وتی یک مولدے کہ ام ایمن گوشگ بی، آئرا گوں حضرت زید رضی اللہ تعالی عنہ نکاح داتے۔ ام ایمن نبی علیہ الصلوۃ والسلام ءِ پس حضرت عبداللہ ءِ مولد ات۔ حضرت عبداللہ کہ وفات کو، پدا وراثت ءِ تا، ترکہ ءِ تا یہ ام ایمن نبی علیہ الصلوۃ والسلام ءَ رست۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ گونڈی ءَ باز خیالداری ءَ کرتت، چونکہ نبی علیہ الصلوۃ والسلام گونڈ ات۔ نبی علیہ الصلوۃ والسلام ءِ ماس وفات کو تقریباً 6 سال ءِ عمر ءِ تا۔ تو شمے وجہ نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت ام ایمن ءِ باز خیالداری ءَ کو کہ گونڈی ءِ تا اے منی خیالداری ءَ کرتا، منی پرورش ءَ کرتا، لہذا پدا کہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ عمر مبارک ٹو بو ہم آئی عزت و احترام ءَ کو، آئرا ماس توار کو۔ تو نبی علیہ الصلوۃ والسلام حضرت زید ءِ خاطر ہمے اعلان ءَ کو کہ زید شدو انگو نی وارث انت، من آئی وارث انت۔ اور پدا وتی جند ءِ مولد حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا گوں آئی نکاح دات۔ اور شمے حضرت ام ایمن حضرت زید ابن حارث رضی اللہ تعالی عنہ یک زاگے بو کہ حضرت اسامہ، اسامہ آئی نام ات رضی اللہ تعالی عنہ۔ اور یک انچین جلیل القدر صحابی ات کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام آئی گپ ءَ ہچ دور نہ دا۔ شمے وجہ صحابہ کرام ان وقت یک سفارش کنگی بوتن، آ سیدھا نبی علیہ الصلوۃ والسلام ءِ دا نہ شتن، بلکہ حضرت اسامہ ابن زید رضی اللہ تعالی عنہ ءِ دا کاتن کہ تبرا ہمے سفارش ءَ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دا کن۔ اور پدا کہ مدینہ منورہ نیمگا ہجرت کرتن نبی کریم علیہ الصلوۃ والسلام اور صحابہ کرام، تو نبی علیہ الصلوۃ والسلام وتی غالباً تروزاک بی حضرت زینب رضی اللہ تعالی عنہا حضرت زید نکاح ءِ تا دات۔ پدا ایشانی یہ نکاح برقرار نہ بو، چونکہ خاندانی ہم ایشانی درمیان فرق ات۔ اور دومی اللہ تبارک و تعالی ہمے منظور ات، جاہلیت یک رسم یا پروشگی ات، شمے وجہ حضرت زید رضی اللہ تعالی عنہ حضرت زینب رضی اللہ تعالی عنہا طلاق دات اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں آئی نکاح کو۔ اور یہ نکاح شہ اللہ تبارک و تعالی نیمگا بو کہ اگر زمانہ جاہلیت ءِ تہا یک مردمے دومی ءِ زاگا پوتا زاگ جوڑ کرتیں اور آئرا گوشتیں کہ تہ منی زاگ ئے۔ پدا آوا گوشتنت کہ یہ وراثت ءِ تہا، ترکہ ءِ تہا گوں ہمیشی شریک بی۔ اور ہمے وڑ اگر آ زاگ یک جاگہ آروس کو، پدا وتی جنینا طلاق دا، تو ہمے کہ آئرا پوتا زاگ گوشی، اے گوں آئی نکاح کرت نہ کنت۔ حالانکہ شریعت ءِ تہا اے وڑیں حکمے نہ ات۔ چمے وجہ اللہ تبارک و تعالی ہمے منظور ات کہ اے ٹیم ءِ تہا حضرت زید وتی جنین حضرت زینب ءَ طلاق دنت اور پدا اللہ تبارک و تعالی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حکم دات کہ تہ گوں آئی نکاح کن۔ تو یہ حضرت زید رضی اللہ تعالی عنہ ات۔ پدا تقریباً تمام جنگاں تہا، غزواں تہا گوں نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ شریک ات۔ اور جنگ موتہ ءِ تہا حضرت زید رضی اللہ تعالی عنہ شہید بو۔ تو یہ شہ نبوت ءَ دیم ءَ یک واقعہ ات حضرت زید رضی اللہ تعالی عنہ ءِ کہ آ وتی پس ءِ اور ناکو ءِ جاگہ نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ انتخاب ءَ کو کہ من گوں محمد صلی اللہ علیہ وسلم ءَ اڈ کنی۔ اور چونکہ دیم ءَ جمعہ شمئے دیما عرض کرتن کہ انبیاء کرام شہ نبوت رسگا و دیم ہم شہ ہر قسم ءِ شرکا، شہ ہر قسم ءِ غلطیں کارا، دروگا، ہمے وڑ فحش گوئیا اللہ تبارک و تعالی آوان پاک کرتا۔ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ بارہ ءَ ہمے وڑ کئیت۔ حضرت زید ابن حارثہ ہمے کہ نوں من شمئے دیما ای واقعہ عرض کرتن، آ فرمائنی یک وارے من بیت اللہ شریف ءِ طواف کنگا اتن، ہمے ٹیما من چونکہ آ دہ بت ایر اتن چہ اسلام ءَ دیما، تو فرمائنی من ہمدا یک بتے ءَ دست جتن، نبی کریم علیہ الصلوۃ والسلام نا منع کو کہ تہ بت ءَ دست مجا۔ فرمائنی پدی کہ من دومین چکر ءَ جتن، پدی ہمے بت ءَ دست جتن تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نا گوں سختی ءَ منع کو کہ من ترا اول ءَ گوشتتن کہ بتاں دست مجا۔ اور فرمائنی گڑا شہ آئی و پد من زندگی بھر ہچ یک بتے ءَ من دست نہ جتن۔ اور ہمے وڑ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام وقت بیت اللہ شریف ءِ تعمیر شروع ات، ہر یک بیت اللہ شریف ءِ تعمیر ءِ تہا کار کنگا وتی خاطرا سعادت ءَ سمجھت۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام ہم یہ تعمیر ءِ وقتا، بیت اللہ شریف ءِ جوڑ کنگ ءِ وقتا سنگ ءَ زرت و کاورت پہ تعمیر ءِ خاطرا وتی کوپگانی سرا زرتے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام ءِ ناکو حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرمائن کہ اے محمد، تو وتی تہبند ءَ پچ کا، ادا سنگ ءَ ایر کنے، تئی جاگہ پدرد بی۔ تہبند ءَ پچ کا، سنگ ءَ ہمائی تاک ءَ پد ءَ کوپگ ءَ کنے، گڑا شیشی ترا تکلیف نہ بی۔ تو وقت نبی کریم علیہ الصلوۃ والسلام وتی ستر ءَ پچ کو، تہبند ءَ پچ کو، ہمے ٹیما بے ہوش بو کپت۔ پدا دیر ءَ سما کو تو نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائنی کہ ہمے ٹیما منا یکے توار جت اور توار ءِ تہا گوشت، یا محمد عورتک، کہ اے محمد تو وتی ستر ءَ چیر دے۔ تئی خاطرا یہ مناسب نہ انت، چو کہ یہ زمانہ جاہلیت ءِ تہا ایدگہ مردم وتی ستر ءِ پچ کنگا پوتا عیب نہ سمجھنت، تئی نبی ءِ خاطرا یہ مناسب نہ انت کہ تئی ستر پچ بی۔ تو اللہ تبارک و تعالی ہما ٹیما آئرا بے ہوش کو، آ ستر ہچ پچ نہ کرتت کہ اللہ تبارک و تعالی آئرا بے ہوش کو۔ تو اے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان ات کہ اللہ تبارک و تعالی آئرا شے وڑین ہر قسم چیزاں شہ نبوت ءَ دیم ہم محفوظ داشتے۔ اور دنیا ءِ تمام ولی جمع بینت، آ یک صحابی ءِ پاد ءِ ریکانی کچا آت نہ کننت۔ اور ہمے وڑ تمام دنیا جمع بینت، آ نبی ءِ کچا آت نہ کننت۔ اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ تو تمام انبیاء نے، تمام کائنات نے سردار انت۔ اور ہما شخصیت انت کہ لاتین وقتا و پد اللہ تبارک و تعالی آئرا ہمے کار ءِ خاطرا دیم دنت کہ آ دنیا ءِ تہا کفر و شرک ءَ ختم کنت۔ آئرا اللہ تبارک و تعالی پمے خاطرا دیم دنت کہ دنیا ءِ تہا ہر چنکا غلطیں کار استنت، آ مچ کاران آ ختم کن۔ گڑا چون اے وڑیں شخص کہ باند ءِ روچا آ وت ہمے چیزان منع کنت، ہمے چیزان شہ دنیا ءِ تہا ختم کنت، آ وت ہمے کاران تہا مبتلا بی۔ اور ہما ذات، ہما ہستی کہ اللہ تبارک و تعالی آئرا وتی پسندیدہ اور محبوب جوڑ کرتہ، وتی دوست جوڑ کرتہ، گڑا چون اے وڑیں ہر کش آئی سرزدہ بینت۔ شمے وجہ اللہ تبارک و تعالی آئرا پاک داشتے۔ اور تمام انبیاء کرامن، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ بارہ کہ اللہ تبارک و تعالی فرمائنی، ولقد آتینا ابراہیم رشدہ من قبل وکنا بہ عالمین، کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اما شہ نبوت ءَ و دیما رشد و ہدایت داتن۔ نو رشد چے وا گوشنت؟ قرآن کریم وت ایشی وضاحت تا کنت کہ واعلموا ان فیکم رسول اللہ لو یطیعکم فی کثیر من الامر لعنتم ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم۔ اللہ تبارک و تعالی ادا رشد ءِ تعریف ءَ کنت کہ اللہ تبارک و تعالی ایمان ءَ شمئے دل آں تہا محبوب کو۔ ولکن اللہ حبب الیکم الایمان، اللہ پاک ایمان ءَ شمئے دل آں تہا محبوب اور دوست جوڑ کو۔ وزینہ فی قلوبکم، شمئے دل آں گو ایمان ءَ مزین کو۔ وکرہ الیکم الکفر والفسوق والعصیان، اللہ پاک کفر ءَ شمئے نزینکا ناپسندیدہ جوڑ کو، ہمے وڑ نافرمانی و سرکشی ءَ اللہ پاک شمئے دا یک ناپسندیدہ ایں چیزے جوڑ کو۔ اولئک هم الراشدون، اللہ پاک فرمائنی ہمے وڑیں ذات، چونکہ صحابہ کرام انی بارہ گپ چلگا انت کہ یہ راشدین انت شمارن، اللہ تبارک و تعالی ایشان رشد و ہدایت داتا۔ تو رشد و ہدایت ہمیشہ گوشن کہ ایمان مردم ءِ دل ءِ تہا محبوب بی، ایمان مردم ءِ دل ءِ تہا مزین بی، شہ کفر و شرک ءَ، شہ عصیان و نافرمانی و سرکشی ءَ مردم ءَ نفرت بی، ایشا گوشن رشد و ہدایت۔ اور اللہ تبارک و تعالی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ بارہ فرمائنی، ولقد آتینا رشدہ من قبل، کہ اما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ شہ نبوت ءَ دیم رشد و ہدایت داتن۔ اور دگہ جائے اللہ تبارک و تعالی رشد ءَ سرکشی و نافرمانی ءِ مقابلہ استعمال کرتا۔ قد تبین الرشد من الغی، کہ ہدایت شہ گمراہی و سرکشی ءَ جتا بو، واضح بوت۔ تو ہدایت ءَ، رشد ءَ اللہ تبارک و تعالی ادا گمراہی و سرکشی ءِ مقابلہ استعمال کرتا۔ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام شما اول سرا وتی قوم والا ہمے چیزا گوشت، نوک ءِ نیمگا یال کو، استارن نیمگا یال کو، روچ ءِ نیمگا یال کو اور فرمائن کہ ہذا ربی، کہ اگر شما گوشیت اے رب انت من یال کنینے۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پدا فرمائن کہ انی لا احب الآفلین، کہ من غروب بہوکان، زیان بہوکان دوست نہ دارین۔ یعنی اگر شما روچ ءِ عبادت تا کنیت، شما استارن عبادت تا کنیت، شما نوک ءِ عبادت تا کنیت، اے تو وت وتی در بیگ ءِ خاطرا، وتی زیان بیگ ءِ خاطرا دگر ءِ محتاج انت۔ اے شہ وتی سرا یک ضرر یا نقصان ءَ را چست کرت نہ کننت، گڑا من ایشان دوست نہ داری، من ایشان عبادت تا نہ کنی۔ حالانکہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ روچ ءَ، نوک ءَ، استار ءَ ہر وخت دیست۔ کافرانی دیما پچے اے تذکرہ کو؟ کافران مثال دئیگ ءِ خاطرا کہ بالفرض والمحال، اگر شما گوشت کہ یہ معبود انت، ایشان عبادت صحیح انت، شما ایشان عبادت تا کنیت، اے وت غروب بین، لہذا یہ معبود جوڑ بوت نہ کنن کہ کس ایشان عبادت تا کن۔ تو اللہ تبارک و تعالی شما گونڈیا شہ نبوت ءَ و دیما انبیاء کراماں رشد و ہدایت داتت کہ آ ہچ اے وڑیں کارے نہ کرتن کہ اللہ تبارک و تعالی یک گونڈیں نافرمانی آئی تا موجود بی۔ ہمے وڑ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم شہ تمام کارن بیزار ات، نفرت کو شہ بت پرستی ءَ، شہ شرک ءَ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ خدائے قسم، من ہچ وخت لات ءِ عبادت تا نہ کنین، عزی ءِ عبادت تا نہ کنین۔ یہ لات عزی بیت اللہ شریف ءِ تا بت اتنت، ایر اتنت۔ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام شہ نبوت ءَ دیما ہچ وقت ایشان نہ عبادت کو، نہ ایشان سجدہ کو، نہ ایشان دست جت۔ اور وقت مکہ مکرمہ فتح بو، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں وتی جند ءِ دست مبارک ءَ اے بتاں دور دا۔ تو یہ تقریباً شہ نبوت ءَ دیم ءِ حالات اتن جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ۔ اور گوستگیں جمعہ شمئے دیما عرض کرتن کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام شہ نبوت ءَ دیم تقریباً تا 6 ماہ واب دیست۔ اور واب نبوت ءِ 46مین حصہ انت۔ اور واب ہما مردم ءِ سچا بی، راست بی کہ آ ظاہر ءِ تا، زبان ءِ تا راست انت، سچا انت۔ اگر کسے ظاہر ءِ تا، زبان ءِ تا راست باز نہ انت، سچا نہ انت، گڑا آئی واب ہم سچا بوت نہ کننت، آئی واب شہ شیطان ءِ نیمگا انت۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام تا 6 ماہ واب دیست اور واب ہمے وڑ راست بوتن چو کہ روچ درکے، یہ زمین چون روشن بی۔ یعنی صبح ءِ روشنائی ءِ وڑا نبی علیہ الصلوۃ والسلام ءِ واب راست بوتن۔ یک ٹوئیں حدیث حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت کنتے کہ ثم حبب الیہ الخلاء وکان یخلو بغار حراء۔ پدا نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ تنیائی دوست بو۔ اور نبی علیہ الصلوۃ والسلام تنیائی ءِ خاطرا شد غار حرا ءِ تا۔ غار حرا مکہ مکرمہ آ وقتا شہ آبادی ءَ تقریباً 3 میل دور ات، نون تو آبادی پہلتا تا غار حرا سر بوتا۔ غار حرا جبل نور ءِ تا یک غارے، آئی لمبائی تقریباً 4 گز انت اور گورے تقریباً 2 گز انت، آئی تا مردم ءِ واب ءِ کچا جاگہ است۔ اللہ تبارک و تعالی شمارا مچ نائی زیارت نصیب کنت۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام ہمودا شد تنیائی ءِ خاطرا۔ اور یہ تنیائی ہم اللہ تبارک و تعالی یک عبادت تھی کہ وقت انسان پریشان بی، انسان سرا مصیبت کائن، پریشانی کائن، تو پریشانی خاطرا مردم اللہ تبارک و تعالی یاد کن۔ وقت اللہ پاک ءَ یاد کنت، اللہ پاک آئی پریشانی ءَ دور کنت۔ بعضی ہمیشہ سمجھن کہ پریشانی یا تو ترا زیادہ مشغول کنت، گڑا اے وڑی ءَ پریشانی شہ مردم ءِ سرا نہ رو۔ چو کہ کافر آوان تا وقت پریشانی کہ شراب ءِ ورگا شروع کنن، نشہ شروع کنن کہ شمئے سرا ہمے پریشانی رو دور بی۔ حالانکہ تک ہما شراب ءِ اثر است، آئی نشہ است، آ ٹیما تو آئرا ہچ ہوش نے ہچ چیزے۔ پدا کہ شراب ءِ نشہ و اثر ختم بو، پدی ہما پریشانی آئی سر، آئی دماغ ءِ تا سوار انت، دماغ ءِ تا مان انت۔ تو پریشانی ءِ قید مردم اللہ تبارک و تعالی یاد کن۔ مسلمان ءِ خاطر ہمیش انت کہ آ وتی پریشانی ءِ وقتا، وتی مصیبت ءِ وقتا، وتی غم ءِ وقتا، وتی اللہ یاد کن، خالق ءَ یاد کن۔ خاص کر تہجد ءِ ٹیم انت، آ ٹیما اللہ تبارک و تعالی ءِ رحمت بہ جوش ءَ کائنت۔ وتی بندگان وت اللہ تبارک و تعالی توار کنت، ہست انچین پریشان حالے کہ آ شمن لوٹی من آئی پریشانی ءَ دور کنی۔ ہست انچین مصیبت زدہ کہ مصیبت ءِ تہ انت، من آئی مصیبت ءَ دور کنی۔ ہست انچین حاجت مندے کہ آ وتی حاجت ءَ شمن لوٹی، من آئی حاجت ءَ پورا کنی۔ ہست انچینے کہ آ شمن رزق لوٹی، من آئی رزق ءَ کشادہ کنی، نائرا رزق ءِ دولت دئی، نعمت دئی۔ لیکن مسلمان واب یا ٹیما۔ تہجد وتی جا، سحور وتی جا، صبح نماز ءَ تہ مسلمان حاضر نہ۔ صبح نماز ءَ شما ہر مسجد ءَ برید مشاہدہ کنید۔ چار مردم ہم، پنچ مردم ہم، دو مردم ہم۔ ہمے مردم کہ ایدگہ نماز ءَ نہ کاینت، آیا صبح ءِ ٹیما وتی گساں تہ موجود نہ انت۔ پدا کہ پریشانی ءَ کئیت، نوں گڑا اما متوجہ بین، رون اے عالم ءِ دا، رون آ تائیت والے ءِ دا کہ تا مارا تائیت دے، ہمے رزق ءِ تہ برکت بے۔ رزق آ ٹیما تقسیم بی، آ ٹیما ما واب ان، چما مٹ کرتاں کور ءِ وڑا۔ تو شمے وجہ مروچ مسلمان ءِ سرا ہر قسم ءِ پریشانی است، ہر گس ءِ تا پریشانی است، ہر گس ءِ تا رزق ءِ تنگی ءِ بے روزگاری ءِ شکایت است۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ بارہ اما شما اشکتان، صحابہ کرام ءِ بارہ اشکتان کہ آوان وقت مسئلہ بو، وقت پریشانی بو، آ نماز ءِ نیمگا متوجہ بوتن۔ تو آیا آ صرف پریشانی وقتا نماز آوان یاد کات؟ صرف پریشانی وقتا نماز وانتن؟ آ وتی ادگہ فرضان مچان ادا کرتتن، نو یک پریشانی کات، ایشی خاطر یک جتائیں نمازے وانتن۔ نو شما ہما فرض ہم نہ بین، گڑا شمے وجہ پدا پریشانی استن۔ تو عرض ہمے کنگاتوں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام غار حرا ءِ تا شت، تنہائی خاطر عبادت تکو۔ اور غار حرا ءِ تا وقت 3 روچ بوت، وقت یک ہفتگے بو، ہمانکا وتی خاطر خوراک برت، خوراک ختم بوتن، پدی کات گسا شدا خوراک زرت و پدی شت۔ اور یہ تنہائی عبادت تے اور شیشی ذریعہ مردم وت شوتی کوشش نبوت تا گت نہ کنت کہ کسے رو تنہائی اختیار کنت، اوشی من بزرگی گرین، نبوت گرین۔ ہماوان کہ اللہ تبارک و تعالی نبی جوڑ کرتا، گڑا آوان تنہائی آوان خاطرہ یک عبادت جوڑ کنت، ہمیں تنہائی ذریعہ اللہ پاک آوان نبوت دنتے۔ چونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام ادا تنہائی اختیار کو۔ ہمیں وڑ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بارہ کہ فلما اعتزلهم وما يعبدون من دون الله وهبنا له اسحاق ويعقوب وكلا جعلنا نبيا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وقت تنہائی اختیار کو تو اللہ تبارک و تعالی آئرا دو اولاد دا، حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام اور حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام، اللہ پاک پدا آوان نبی جوڑ کو۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام ہمیں تنہائی ءِ تا ات کہ یک روچے یک اچانک یک مزنیں واقعہ پیش آت۔ آ واقعہ ہمیش ات کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آت حضور اقدس صلی اللہ علیہ وسلم ءَ دا اور گوشت، اقرأ، کہ اے محمد تبوان۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیں، ما انا بقارئ، من وانت نہ کنیں۔ تو حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ گت پرنچتے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام فرمائنی کہ منا ہمیں وڑ سکاں پرنچت کہ من ہمیں خوف بومنا کہ منی ساہ در کیت۔ پدی حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائن کہ اقرأ، تبوان۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائن، ما انا بقارئ، من وانگا نزانین، من وانت نہ کنین۔ سیمین واریا پدی حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائن، اقرأ، بوان۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائن، ما انا بقارئ، من وانت نہ کنین۔ تو شدا سیرت نگار لکھنت کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمائن، ما انا بقارئ، من وانت نہ کنین۔ حالانکہ اگر یک مردم ہچ وانگا مزانت، آئرا گوش بوان، یک چیزے تا گوش آ وانیتے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام پچے ادا گوشت من وانت نہ کنین؟ تو علماء کرام ہمیشہ لکھنت کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام یک لکھوکے آئرا نشان دا کہ تہ ایشا بوان۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام وانگا نہ زان، نہ وانتت، امی ات۔ اور ہمیں نبی علیہ الصلوۃ والسلام خاطر یک معجزہ ات کہ ہما شخصیت، ہما ذات کہ ہچ نہ وانتا، انچین چیز بیان کنت کہ وانوک ہم آوڑین چیز، آوڑین گپ آورت نہ کنن۔ ہمیں تو آئی خاصیت ات، ہمیں کمال ات۔ اور بعض علماء کرام فرمائنند کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام یک لکھوکے نہ آورتت، لیکن وقت حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اچانک دیست، یک اچانک مزنین واقعہ گون پیش آت، تو نبی کریم علیہ الصلوۃ والسلام ہمیں ٹیما ترست، خوف دلے تیات۔ اور نبی علیہ الصلوۃ والسلام انسان، انسان دل تا خوف کیت۔ تو نبی علیہ الصلوۃ والسلام شمے خوف وجہ، دہشت وجہ، نبی علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ من وانت نہ کنین۔ تو پدا سیمین واری حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ہمیں پنچ آیات گوشت، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم، الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ قرآن پاک ءِ اولی ان پنچ آیت ہمیشاں کہ چٹ اول سرا نازل بوتن۔ اور یہ وحی ءِ بوجھ ات کہ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ ما انا بقارئ، من وانت نہ کنیں۔ اور قرآن کریم یک انچین کلامے کہ اللہ تبارک و تعالی آئی بارہ وت فرمائنی، انا سنلقی علیک قولا ثقیلا، کہ اے محمد، اما تی سرا یک وزنی این، یک گران این کلام نازل کنن۔ ہما کلام کہ آئرا وت اللہ تبارک و تعالی وزنی گوشی، ثقیل گوشیت، انا سنلقی علیک قولا ثقیلا، ثقیل گوشیت، وزنی گوشیت۔ گڑا ہما وڑ وزنی ہست۔ اور ہمے وڑ یک دگہ صحابی فرمائنی کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام وختے اشتر ءِ سرا بوتین، روگا بوتین، ہمے ٹیما قرآن ءِ آیت نازل بیگ شروع بوتین، تو یہ اشتر وحی ءِ نازل بیگا برداشت کرت نہ کو، آ روگا بند کو، ہمے سواری اشتر ءَ نشت جکت۔ وحی ءِ بوجھ ءَ برداشت نہ کو۔ اور ہمے وڑ یک دگہ صحابی فرمائنی کہ یک واری من گو نبی کریم علیہ الصلوۃ والسلام یک جاگہ نشتہ تو، حضرت زید ابن ثابت رضی اللہ تعالی عنہ فرمائنی، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام ءِ ران مبارک منی ران ءِ سرا ایر ات۔ ہمے ٹیم ءِ تا وحی ءِ نازل بیگ شروع بو۔ اور نبی علیہ الصلوۃ والسلام ءِ ران مبارک ہمینکا وزنی بو، ہمینکا گران بو کہ من ہمے سمجھتن کہ منی ران ءَ پرشی چورہ چورہ بی۔ تو وحی ءِ اینکسین مزنین بوجھ ات، اور خاص کر اول سرا کہ وحی نازل بو، نبی علیہ الصلوۃ والسلام یک نیمگا بشر انسان، دومی نیمگا یک فرشتہ آتا، اول سرا فرشتہ آتا، تو بشر ءِ طبیعت جتا انت، فرشتہ یک جتا انت مخلوق ءِ، تو شمے وجہ نبی کریم علیہ الصلوۃ والسلام شاہی مانوس نہ ات۔ پدا کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام چڑھا آت، گڑا نبی علیہ الصلوۃ والسلام گواہی مانوس بو۔ پدا نبی علیہ الصلوۃ والسلام حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام وتی اصلی شکل ءِ تام نشان داتے۔ تقریباً دو وار نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آئی اصلی شکل و صورت ءِ تا دیستے۔ اور ہمے وڑ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ بارہ کہ وختے اللہ تبارک و تعالی آئرا ہمے معجزہ دات کہ تو وتی عصا ڈگار ءَ دور دے لٹا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی لٹا کہ ڈگار ءَ دور دا، یہ مارے جوڑ بو، اژدیائے جوڑ بو۔ نون حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ترست اور جیگا شروع کو۔ ہمے وڑ جست کہ پدا ہچ ہیال نہ کو۔ اللہ تبارک و تعالی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمائن کہ اقبل ولا تخف انک من الآمنین، کہ اے موسیٰ تا واپس بے، مترس، ترا ہچی نبی۔ پدا کہ شہ اللہ تبارک و تعالی نیمگا پیغام آت کہ اے موسیٰ تا مترس، نون حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام واپس بو، وتی ہما عصا زرتا پدی عصا جوڑ بو۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ نبی انت، لیکن انسان تو است، اور انسان ءِ فطرت انت کہ انسان شہ مارا ترسی، لہذا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام شہ مارا ترست۔ آئی جند ءِ لٹ ات، معجزہ ات آئی خاطرا، لیکن وتی جند ءِ لٹ ءَ نہ زرت مار ءِ صورت ءِ تا۔ تو ہمے وڑ نبی کریم علیہ الصلوۃ والسلام یک انسان ءِ وقت اے وڑین غیر معمولی واقعہ آئی دیما کہ لہذا شاہی ترسگ انسان ءِ فطرت ءِ تقاضا ءِ، نبی علیہ الصلوۃ والسلام شمے وجہ ترست۔ پدا نبی علیہ الصلوۃ والسلام شہ غار ءَ جال بو آت گسا، نبی علیہ الصلوۃ والسلام ءِ بدن ءِ تا لرزگ ات اور خوف ات۔ نبی علیہ الصلوۃ والسلام حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا فرمائن کہ زملونی، زملونی، کہ منا یک چیزے بردے، منا بردے، منا تپ کرتا لرزگ من۔ تو حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ بردا۔ نبی علیہ الصلوۃ والسلام آرام کو، وقت شہ واب ءَ استاد شاہی و پد گو حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا مچ واقعہ بیان کو کہ مروچی گو من اے وڑین واقعہ بوتا۔ تو حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا فرمائن کہ اے محمد، تا مترس، اللہ پاک ترا ہچ صورت ءَ ضائع نہ کن۔ تو وتی ہمسائگانی خیالداری ءَ کنے، تا گو غریباں تعاون ءَ کنے، گو یتیماں جوانی ءَ کنے، تا امانت ءِ خیالداری ءَ کنے، تا دروگ ءَ نہ برے، تا گو ہر مردم ءَ جوانی ءَ کنے، اور تا کبھی گو کس ءَ را غلط نہ کرتگ ءَ، لہذا تا ہچ مترس، ترا اللہ پاک ہچ وقت ءَ ضائع نہ کن۔ تو شہ نبوت ءِ رسگا و پد اولی ایں تسلی کہ جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ دات، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ اور پدا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا وتی ناکوزاک حضرت ورقہ ابن نوفل ءَ دا نبی کریم علیہ الصلوۃ والسلام ءَ برت اور پدا اودا چہ واقعہ